ڇورا ظلم ٿي ويو، قهر ٿي ويو. اسان ته اهو سوچيو به نه هو ته اهي ظالم ائين ڪندا. ماما، ظلم ته اڃا هاڻي ٿيندو. اسان مان جيڪو ڪڇندو اهو ماريو ويندو. اسان کي ڪهڙو لاچار آ ڪڇڻ جو؟ ٻڌو نه ٿو، مٺي به ماٺ ته مٺي به ماٺ. توهان پنهنجي رئيس جي ناحق خون تي به نه ڳالهائيندؤ؟ مائي، اسان کي مرڻو ٿوري آ جو ڪمال خان جي سامهون وڃي بيهنداسين. جيڪڏهن تون ڪمال خان جي سامهون نه ٿيندين، ڇا تنهنجي موت ٽري ويندي؟ اڃا ٻه ٽي ڏينهن جيئڻ جو آسرو آهي. ڪمال خان جي اڳيان ويس نه ته اهو مون کي پورو ڪري ڇڏيندو. پوڙهو ته موت کان ڪيڏو ٿو ڊڄي. مامو، اسان ته موت کان ڊڄون ٿا. ڇا تون موت کان ڪانه ٿي ڊڄين؟ خوف ته موت جو ٿيندو آهي، پر اها هڪ نه هڪ ڏينهن ته اچڻي آهي. پوء ماڻهو لڪي ته ڪونه ٿو سگهي. جيڪڏهن نه تون ايڏي دلير آهين، پوء وڃي ڪمال خان جو مقابلو ڪر. جيڪڏهن اسان جي هتي هيرو جي ڳالهه هجي ها نه ته اسان سڀ مرد ۽ عورتون وڃي ان جو مقابلو ڪيون ها. مان سمجهان ٿو ته هن کي ڪمال خان جي سامهون ميدان تي لاهڻو ئي پوندو. آهستي آهستي ڇورا، ڪمال خان جو هاڻي نالو به نه کڻجو. جيڪڏهن اها خبر ان تائين پهتي نه ته اسان کي چيري ڦاڙي ڦٽو ڪندو. تون صحيح ٿو چئين. هاڻي ماڻهو ڪمال خان جي پاڇي کان به ڀڄي پاسو ڪري. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.